ጤናይስትልን ይህ የሳተናው ድምፅ ነው። አዳዲስ ወቅታዊና አስደማሚ መረጃዎችን ይዘን ሰዓታችን ጠብቀን ተገናኝተናል። ሳተናው አዳዲስ መረጃዎችን እንዲህ ማስደመጥ ይጀምራል። ፋኖ መሪውዳጁ ሀቀኛ መከላከያ ማግኔት ከባድ ሆናለ። በሌላ በኩል ቁስላችን ሳይሽር ጦር ያዘመተብን ኃይል የሀገር መከላከያ ሊሆን አይችልም ሲል ፋኖ መሪውዳጁ ተናገረ። ፋኖ መሪውዳጁ ይህንን ያለው ከጋዜጠኛ አበበ በለው ጋር ባደረገው ቆይታ ነው። ፋኖ መሪውዳጁ ልዩ ሚስጥርም ይፋ አድርጓል። ፋኖ መሪ ከጫካ ሆኖ ለአበበ በለው እንደተናገሩ ሀገሩን የሚወደው ትክክለኛው መከላከያ የለም። አሁን የመከላከያን ዩኒፎርም ለብሶ ወረራ የከፈተብን በብሔር ጥላቻ ያበደው የኦሮሞ ልዩ ኃይል ነው። ገና ቁስላችን ሳይደርቅ በፋኖ ላይ ጦርነት ከፍተውብናል። ህዝባችን ከውድመት ሳያገግም ሌላ ውድመት ታውጆበታል። አማራ በህብረ ቁሞ ለውጥ ማምጣት አለበት። ፋኖን መደገፍ አለበት። የአማራ ህዝብ ህግ ያለ እንዳይመስለው፣ ህግ የለም። እኔ በግሌም ለመሞት ነው የተነሳሁት። የሚያሳፍረው ግን የሶስት ዓመት ልጅ ሳይቀር ታፍኗል። ይሄ የሚያሳየው በኦነጎች ዘንድ ህግም ሞራልም አለመኖሩ ነው። የሚያስከብረው ኃይል ብቻ ነው። የሚያዋጣው መደራጀቱ ብቻ ነው። አሁን ላይ ኢትዮጵያን የሚወደው ትክክለኛው የመከላከያ ሰራዊት የለም። አብዛኛው ሰራዊት ጥቅምት 24 በህወሓት ተረሽኗል። የቀረው ባለፉት ሁለት ዓመታት አልቋል። የተወሰኑ የተረፉ ቢኖሩም ወደ አማራ ህዝብ አንተኩስም በማለታቸው እየተረሸኑ ነው። አሁን የመከላከያን ዩኒፎርም ለብሶ ወረራ የከፈተብን በብሔር ጥላቻ ያበደው የኦሮሞ ልዩ ኃይል ነው። ሌላው ጠላት ይበቃናል። ስለዚህ የአማራን አመራር አንገልም። የአማራን አመራር መግደል ብንፈልግ በህወሓት ወረራ ጊዜ ህዝቡን ለጅብ ሰጥተው ቀድመው የፈረጠጡ አመራሮችን ነበር የምንገላቸው። መግደል ብንፈልግ ኑሮ በክፉ ቀን የፈረጠጡት አመራሮች ተመልሶ ስልጣን ሲይዙ ነበር የምንገላቸው። እንደ ፋኖ አስተሳሰብ ገዳዩም አማራ ሟቹም አማራ እንዲሆን አንፈልግም። ይህ የእስካሁን መርሃችን ነው። የአማራ አመራሮችም ከስተታቸው ይወጣሉ በሚል እየጠበቅናችሁ ነው። ነገር ግን የአማራ አመራሮች ዝምታችንን ካለመቻል ቆጥረው ዛሬም እንደ ትላንቱ እየተለላክን ፋኖን እያሳደድን የህዝብ ጥያቄ እያፈን እንቀጥላለን ካሉ መርሃችንን ልንቀይር እንችላለን። ኢንተርፖል የኢትዮጵያ መንግስት ስሜን አያጥፋልም። ጋዜጠኛ ጎበዜ ሳይን ኢንተርፖል አልያዝኩም ብሏል። አገዛዙ መዋረዱን ቀጥሏል። ዓለም አቀፍ ፖሊስ ድርጅት ኢንተርፖል ከቀናት በፊት በኢትዮጵያ መንግስት ጅቡቲ ውስጥ በቁጥጥር ስር ውሏል ስለተባለው ጎበዜ ሳይን በዳታቤዙ ምንም አይነት መረጃ እንደሌለውና ግለሰቦችን በቁጥጥር ስር የመዋል ሆነ አሳልፎ የመስጠት ስልጣን እንደሌለው ማሳወቁን ዓለም አቀፉ የጋዜጠኞች መብት ተሟጋች ሲፒጄ አስታውቋል። መቀመጫውን በአሜሪካ ኒውዮርክ ያደረገው የጋዜጠኞች መብት ተሟጋቾች ይህንን ያስታወቀው ትላንት አርብ በወጣው መግለጫ ነው። የፌዴራል ፖሊስ ቅዳሜ ሚያዝያ 28 2015 በፌስቡክ ገጹ በተሰራጨ የጸጥታና ደህንነት የጋራ ግብረ ኃይል መግለጫው ጎበዜ በጅቡቲ ባለስልጣናትና በኢንተርፖል በቁጥጥር ስር መዋሉን አስታውቋል። ሆኖም ሲፒጄ በመግለጫው ስለ ጉዳዩ በኢሜይል ምላሽ የሰጡ አንድ የኢንተርፖል ተወካይ ዓለም አቀፉ የፖሊስ ድርጅት በዳታቤዙ ስለ ጎበዜ ምንም አይነት መረጃ እንደሌለውና ተቋሙ ግለሰቦችን በቁጥጥር ስር የመዋል ሆነ አሳልፎ የመስጠት ስልጣን እንደሌለው መግለጻቸውን የጋዜጠኞች መብት ተሟጋች ድርጅት አስታውቋል። ሲፒጄ የፌዴራል ፖሊስ ቃል አቀባይ ጄይላን አብዲ ከጋዜጠኛ ጎበዜ ሳይ እስር ጋር በተገናኘ ጥያቄ አቅርቤላችሁ ምላሽ ሳይሰጡ መቅረታቸውን በመግለጽ ነገር ግን ጎበዜ በአማራ ክልል ከአንድ ባለስልጣን ሞት ጋር በተያያዘ በቁጥጥር ስር መዋሉን በሽብርተኝነት መጠርጠሩንና በጋዜጠኝነት ስራው ኢላማ አለመደረጉን በጽሁፍ መልእክት አሳውቀውኛል ብሏል። በተጨማሪም ሲፒጄ ከጅቡቲ የሀገር ውስጥ ጉዳይ ሚኒስትር ሳኢድ ኑህ ሐሰን እና ከሀገሪቱ የህዝብ ደህንነት ምክትል ዳይሬክተር ኦማር ሐሰን ተጨማሪ ማብራሪያ ጠይቆም ምላሽ እንዳላገኘ አስታውቋል።
بيتاجو يفرس باجو بالناميست تلانت ماتا بتي تمتو تقلو هل يه يلتو أسازن كستتون هل بيتفرسو بأرميا كل البوليس تتناكرو كتلو هل هاي بايم تفتوال بسبتا كتمام بكينتيري درتو بميبال بوتام ياتو محمدنا يقرو بيتوچو بيتوچ يفرسوت كتلانت بستيان برم مولو سفرو فرسو هالقوال مالت شالل عطو محمدم ازا سفر كقبام ودافراس من تامت يونونهم بيتكفرس باچو سوش ماكل ياتو محمد عبدالله شمروم يهولت بيت سواوالات بيتاچو كفرس باچو بوالام يميرو بتاتو تشقرو هل تلانت كساعتم ابزانيو كاچون ودغتر كشانو بوالام سفراچو بميكين انفنشنگو يالالكم يريل ستيت فوق اقراوندو لين بوتهال بموهنون بوالا بيتو ملكان فكاد بيتس كتاگنو ازيكبو بلواتشو كبوم ماتا پوليسو چومتو ان محمد يتنگو بتن يهنسون قراوند بر مدهب دف جمروم محمد ماننتاچون لما تارات بمت ايكلاي ايالم برو بايل تسبرم بمكتلم عطو محمد عبدالان ديهم بالا بيتو لبيبا جمال بتي تمتون جوهتون سمتام كمتوت غوربيتو شماكل عراس يونتشو نوبابا بلاتو بتي تمتاست موت بالا بيتو عدقمو كاكو السلبوالا ملطل مرجع بورد داقم لهواتو كنا نفاقم هوات سمي هقوي هم بروهل مرجع بورد دقن كان قدي خوات يمي بال هقوي بارتي يلن بروهل هوات كاشباري نسمو بفاقم هقوي بارتي قن ليون اي شالو مسيل بيروي مرجع بورد هساوكوهل هوات كبوليتيكا بارتي نت يتسرزون ودتور نت بمقواتون دوني تاوكوهل هوات بمرجع بورد وكنا كتنفاقون يتقري بلسقن نابلو سمون ليكاير شلال تبرال يتقري بلسقنا كتبالن هواتن بفيدرال درجة سلطان لمقاراتم ياس شلوهل سينودوسو توترال بلسقنا بسينودوسو ليه الجناس رزمال ممنجن عدسنا نبا سينودوس يميل كفل انفلق ميارونهم بأرميا كلل بتلاعيوم عقورة سبكات يمي جنجو ممنان كدو سينودوس سيمتا ايبسكوبوساتن بتملكتن بتكمتو هجنا كانونا مسارات بيتشا مكانون دال بقلسوهل كتواهدو ميديا ما كلغار قويتهاد الرقوت بأرميا كلل يمي جنجو عقورة سبكاتوست يمينورو يأيتيوبيا أرثوذكس توارو بيتا كريستيان ممن بتلايو منغستوي نام منغستوي بالهونو يميديا تقوامات بزمشا ملك نبارو سينوروس نام عديس سينوروس بميل با أرثوذكس هايلين كففل لمفتر يتكيد يالو يتسسات مرجان يما سراجت زنبالي مفتيري ستو نام باس شكوي لكومي قبال بلوهل يبوليتيكا فلاغو تاجون لماس فزن يميفل لغو بكللو يمين كساكسو هيلوش بكوان قواش فان ايتن كساكسو بمهنون ملو ممن قدعون بتكرت بمملكت كاساساش انكسكاسيوش راساشون اندي تبقو ترياك روال قدم سيل بسوت منقد يتكيدون سيمتا ايبسكوبوسات اندما يكبلوت يقلسوت ممهنون ايتكيد بميقينيو يكدو سينودوس ملاته قوية سيمت ايبسكوبوسات اسفلاجي مونو كتام منبت انقوام بهرگ اگر بیشان کنونا بیت کریستیان مسیرت بعد رجم الکم مکیدن در لب تکم عال یتکیدو هگو سمت هزو بقان قا یمملک نم قان قان به میشلو باتوش که مرات مبتوگرم یم یعنانیو نگرند دریل نم بکللو منفسای گرلود به هزو قان قاچ مرم ایت سه اندمی گنجلسون اندان دکفتادوچن به مرم یالون به گویدت ماسکتال اندمی گبانو یاساس بهگوت منگر تشومنال سلو ينبروت نام خوالام بيكرتا تمدلسو يتبالو تاكالات بكانوناو مسهرت بهزو ايون تان نام بكدو سينوروس فكاد يال تشومو بمهنون لليجو تشاچننا لبيت سوو تشاچن موت مكنيات يونون النزيو نوت انيا منكوسات بكتايو سيمت انداي ساتفو نام سيمتو مزدك اللبت يمي بالوم هزبون يميو كليلكونم كانونون يميتس بمهنون አንቀበለውም ሲሉ ነው እየገለጹት ኢትዮ
إثيوبيا يبرن يمجزات هكم مادة كموها أيك ريمونون إيكونوميستوش تناقرون يإثيوبيا بيروي بانك انداغر يغتمون يوش من الزاري ترت لمفتات بميل بيجيو يتلايو ارمجوشن سيوس دكويتوال يوش نقدن لما برتاتات نام يوش من الزاري ترتن لمفتات اندمفتي سيوسد يكويوم يبرن يمجزات هكم مادة كم عندنوم يوش نقدن لما برتاتات نام يوش من الزاري اترتن لمفتات اندمفتي سيوسد يكويوم يبرن يمجزات هكم مادة كم عندنوم لابنتم تقلي ميستر أبي أحمد وده سلطان بمتو بتوقت عند أمريكا دولار هيا سوابر قداما ينبرسيون أهولي ببانكوش همسار أبر كول السانتيم بممنزر ليسيون بتقور قبايا دقموم اسكمتو أسر بردرس يتمنزري قنال منجز بتورنتنا كورونا فيروس يتقودون إيكونومي اندياق قم كالما كيف يغنزوا بالداري تقوامات بالدرنا إرداتا لما قنيت ترت إياد رقن دون ميقلس هل بقربو يأي IMF بارمويوش بادي سابا كمنجز كفتن يا بارمويوش نام أميرا روشغار بادي سابا نام بواشنطن ويت مدرقاتشو نام ترو مقباباتوش لي تدرسوال مالتاتشو ميتاوس هل ينن ويت تكتلوم ألم بانك نام IMF يأيتيوبيا منجز يوج منزاري تمن بتقر قبيا كالو منزاري تمن قرم أكل اندي عدرقو مكراساب انداك الروم رويترز قوال يأيتيوبيا منجز كولتو ألم أكف يغنزب تقوامات قرم يادرقاتشون تكتاتي ويتوش هاسملكتوم يدرسو باتشون سمنتوش اسكون قلس على درقوم دكتر شمل ساريام بماكرو ايكونوميكس قدوش دوريام أما كارينا يتنات بالمويناتشون الساتشون دميلوت كونم يأيتيوبيا منجز كمشوم جيزي بليم يوج منزاري اترقت مقتل اتراتون تكتلوم منجز يبرن يمكزات هكم مادة كمو ايكارينوم النالم بانكم بزوك الموني تاوشن ياسك امتوت ايتيوبيا ياللبات نترات متن سلميوكو جمر مهونونم دكتر شملس هكلوهل عالم بانك اون ياللو يالم ايكونومي سرات اندي كتل يفلقال يالوت دكتر شملس سراتون دي كتل دقموم هفتام هاقرات هفتامونو اندي كتلوم يجد ده هاقرات كدهن تاوشو انديوتو ايفلقن بلوهل ببزوك الدهوش يتفتن ياللو ايتيوبيا ايكونومي يغتمون يوج منزاري تمن لمفتاسيل منجز بدرنا ليلوج يغنزب دغافوچن لماغنيت يبرن يمغزات حقن ياداكمال لذي دغمو يوج نغدن لمابرتاتات يميلسم يسطالن بلوحل كزي بفيت يتدرغو يبرن يمغزات حقن ماداكم وسانيوج ينرو ودنتن كمابباس يهافت ششتن كمفترنا ينغد ميزانن كمازاباتوج تقم عالم اسغنيتاچون اكلوال دكتور شملس عند دكتور شملس جلسام يا هاجروس مگبايا گنزبن ماداكم يميسروم عند جاباننا چاينا يالوم سفي وروج ليلاكو يميشلو مرتوچ لالواچو هاجرات بچانجم عند ايتيوبيا يگبرنا مرتوچن ودوچ لميلكو هاجرات مايدلم منگست ايتيوبيا ايكونومي كميامنچو گوي بليم برماتمون كالاقومم يا ايكونومي قاوس يچمرال يالو دگموم ليلنگو ايكونوميست هاتو مقويا كبدناچوم አቶ መቆያ እንዳሉት የመንግስ ገቢና ወጪ አለመመጣጠን ቅንጡ ፕሮጀክቶች ላይ ከፍተኛ ገንዘብ ማፍሰስና መንግስት ራሱ የውጭ ምንዛሪ ከጥቁር ገበያ እየገዛ መሆኑ በኢትዮጵያ የውጭ ምንዛሪ ጥረቱን እያባባሱ ናቸው ብሏል። በኢትዮጵያ ማንኛውም ሰው የየትኛውንም ሀገራት መገበያያ ድረስ ካለው ድረስ ከጥቁር ገበያ እየገዛ ነው የሚሉት አቶ መቆያ ይህ የሚያሳየው የውጭ ምንዛሪ ከገበያው ላይ መኖሩ ነው። ኢኮኖሚው የውጭ ምንዛሬ እያመነጨ ነው። ችግሩ ያያዝ እንጂ ያቀርቡት አይደለም ሲሉ ማክሏል። በውጭ ሀገራት ያሉ የኢትዮጵያን ገንዘቦች በባንክ አለመላካቸው የውጭ ዕዳ ከፍተኛ መሆኑን በኮሮና ቫይረስና በጸጥታ ችግር ምክንያት ከውጭ ሀገራት ጎብኚዎች የሚገኘው ገቢ ማሽቆልቆል የማድናትና ሌሎች የንግድ ስራዎች ህገወጥነት መስፋፋት መንግስትን ለከፍተኛ የውጭ ምንዛሬ ጥረት እንደዳረገው ገልጿል። መንግስት የገጠመውን የውጭ ምንዛሬ ጥረት ለመፍታት ኢኮኖሚውን በውድድር ላይ የተመሰረተ ማድረግና የውጭ ምንዛሬ ተመኑን በባንኮችና በጥቁር ገበያ ያለውን እኩል ማድረግ ይኖርበታልን ብሏል። በኢኮኖሚው አስገዳጅነትም ሆነ በናለም ባንክ ቅድመ
ሁኔታ የኢትዮጵያ መንግስት የብርን የመግዛት አቅም ማዳከሙ እንደማይቀርም አቶ መቆያ ግምታቸውን ገልጿል። የኢትዮጵያ ብሔራዊ ባንክ ዋና ገዥም ከሰሞኑ የብርን የመግዛት አቅም ሊዳከም ነው በሚል እየተሰራጨ ያለው መረጃ ሐሰት ነው ሲል ማስተባበሉም ይታወሳል። የባንኩ ገዥ አቶ ማሞ ምረቱ ለመገናኛ ብዙሃን በሰጡት ማብራሪያ እስከዛሬ ድረስ ባንክ ጊዜ የሚደረግ የብር የምንዛሬ ለውጥን በተመለከተ የተደረገ ውይይት ወይም የተወሰነ ውሳኔ የለም ሲሉ አቶ ማሞ ዜጎች በተረጋጋ ሁኔታ በገበያ ስርዓቱ እንዲጠቀሙ ማሳሰቢያ መስጠታቸውም ይታወሳል። ሳተናው በላቀ ፍጥነት ምንጊዜም እውነት ሳተናው ለእውነት ሳትናል ምንጊዜም እውነት ፍጥነትና የመረጃ ጥራት የሳተናው መለያዎች ናቸው። አብራችሁን ስለሆናችሁ ሁሌም ምስጋናችን ከልብ ነው። ሳተናው በአዲስ አቀራረብ በአዲስ መረጃ በልዩ ጥንቅር ከእውነት ለዛ ጋር ወደ እናንተ ይደርሳል። ቤተሰብ እንድንሆን ፈቅዳችሁ መረጃችንንም ስለምታጋሩ እናመሰግናለን። ሳተናው የእናንተው ልሳን